لكن اصلكم تتنكروا يا جماعة. والله فجر اسياس والشماليين ديل لو زنقوكم، فجر ده هربكم برضه مصر ده جيسكم. احنا مصريين، احنا قتبلون سبك ساقم كل متر بلوكم تقرنت امره، لانه من اكان تبقى اكان تتقعزو جيت حارتكم فقره وتتسلبط دي باي اكان ناينا ناينا تبلو. عليك الله يا جماعة، اللي انتم يا اخي من اصلكم يتنكروا يا اخي، اصلكم يتنكروا. انتم سب اريتريين انتم. احنا يوم نبلكم فجر نبلكم ناس اريتريين، ما عندكم علاقة بالسودان. شرق السودان نايكنتو فعلا، لكن او السودان center government اللي تبهل علاقتي على نبو. You are not Sudanese. You are Eritrean pure. That's it. إلا إحنا بيناكم بالله كان توكل دولة بينكم تقعدوا قلتوا صحاتكم دنباي دولة بينكم ويانا بينكم، كل الأدام دولة تبلوكم ويانا تبلو عزيز بينكم ويانا بينكم. ما قدوا من أيام ما تآمنتم كويس. وين أنتم؟ أنتم سبع عرب. أنتم مرة تكونوا لنا عرب، مرات تقرد قبو، مرات بالعامر قبو، مرات حباب قبو، مرات بجا قبو. يا اخي اصبط يا اخي، رب سبات لها بكم سبوتو سبوتو يا اخي. يا اخي كلمة ما على بيلا ترك حزاكم طوالي لا يفتحكم emergency الطوارئ طوالي فتحتوا مثل الله وروت الله هرابطه مختار من اللي بيقولوا ما عارف رئيس الحباب والبن عامر اللبن. يا اخي فرهوا يا اخي، خافوا الله انتوا يا جماعة. ده اقول لكم حاجة، ها ما نوسكم تنتقي اسكم دي بسياس لجوء وديكم دي بأرضكم لجوء وديكم ساعد النقل التكري نقل أرد قل دي داخل عبد عمر علميكم وقال لا قلت لك مو تقول عليكم انت عم تحالفت مع الكافر تقول عليكم وما لن دقسكم يتخجلوا خجلوا عندك تحالف مثل كافر وديكم، وبلا كان كافر تقول عليكم، وبلا كان دولة قال لا انت السودانيين قيس اخوان تقولوا. ها في النهاية جغميكم الليلة ما بيليكم الجمل ماشي والكلب ينبح. عمرا من لكم ده بيليكم تريك كم سنة بيليكم الجمل ماشي والكلاب تنبح بيليك. اسأتوا لنا في الميديا، قلت لنا اي حاجة، نحن ما شغالين بكلامكم. كم سنة بيليكم تريك واحنا نحيوه ذاته نحيوه اللي فارس عدوى كده انتوا. والله العظيم ده يستحق. اسمع يا امان هوي، انت اول سايدي بالله كان قال اسمك كاتب من اجل شعب اريتريا رتب له الليكا. انت اريتري، انت علاقتي لابكاني يتتسقاقاني حساي قدام سبت اندس افريكا هربك من اريتريا ارتكا እንደ حدካ ዲብሌ አረትከ ዲቦ ተስተቅር لك ድኛኛ ከበትከ ግትምላ እንድሩማን ግትምላ هربكم مخجل قاكم كين دار النعيم نوبة بوبا بلدتكم دي بداخل تسلا اكتوبر بوبا ولوكم جيش ناي جيش ناي السودان. يا اخي انتم نكارين جميل، انتم يا نكارين جميل قدم قتيجي انتم انسكم ديب شمالي ديب نوبة ديب تلايم ديب كم وانش عالم تقرين يقولوا تحمع لكم يوم الليل. انسكم برضو كمان وانش عالم قابل صاروا ديب سوريا ديب مصر. يا اخي انتم كم سلوكم قدام وادق ديب حياتي رأي انا نهائيا بس عند لكم قلم عند لكم نحتكم كم عنقوا دمو وتل ميديا مع الرسين ناي كالوت من اللي مسميتان بت يتحموا خدورة عزل اللي بولو ولد عمران منى صالح عثمان حجاج المختار كلكم كم سلوكم معرسين وعملاء رأي أنا ندي بحياتي دائما قلت تكيدوا عبودية. نحن الله يرحمه ابراهيم سلطان من عبوديتها بقريكم الا يوم قلوا لكم تفجر قلوا لكم، لأن الكلام ده صح. ابراهيم سلطان طلعكم من العبودية وقولكم لا لا من سموله ودوكم العالم انتو. ده كلام كليرتو. لو قولكم لو مسلو بطليان معامرتنا طليان لو عندنا نسأو ديبكم كم عبودية تبو نفذوا ديبكم عالم اغلوم ديبهم تاريخهم من تهجت ناي شيء من التا تاريخ لخجلته تاريخ لخجلته، لكن قلت هذا دي بيحزن قلني كمي بيل كدي نجي يتبهل.